السلام علیکم، میں ہاں مجاہد خان تے تساں ݙیہدے پیو میرا چینل رائزنگ سن ون۔ اڄ دی اے ویڈیو جیڑھی میں کجھ دوستاں دی فرمائش دے اتے سرائیکی اچ بݨیندا پیاں، ایندے وچ تہاݙے ڈھیر سارے جیڑھے مسئلیاں دا حل ہے اور مسئلے وی صحت دے متعلق ہن۔ تے اینکوں اگر تساں آخر تک ݙیکھسو تے انشاءاللہ تعالیٰ تساں ایں توں فائدہ چیسو۔ گزارش اے ہے کہ ایں دور دے وچ زیادہ تر تساں ݙٹھا ہوسی کہ مرد ہن یا اور خواتین ہن، ٻڈھڑے ہن یا نوجوان ہن، زیادہ مسائل ہن جیڑھے انہیں کوں معدے دے متعلق ہن۔ معدے دی وجہ کنوں ہی ساری ساری جسمانی ساخت بݨدی ہے۔ اگر معدہ ٹھیک ہے تاں بندہ تندرست ہے، معدہ خراب ہے تاں ول اوندے نال کئی نہ کئی بیماری چمبڑی رہ ویندی ہے۔ تہاکوں ایں متعلق ہے جیڑھا اے تفصیل نال ݙسیساں کہ اصل مسئلہ کتھوں شروع تھیندے تے اے ختم کیویں تھی سڳدے۔ اچھا، اے ہے کہ تساں ݙٹھا ہوسے کہ زیادہ تر اساݙے پاکستان دے وچ وی موسٹلی لوگاں دے پیٹ نکھتے ہوئے ہن۔ او چاہے نوجوان طبقہ ہی ہے، تاں میں اے ݙیہداں کہ انہیں اپݨا 18، 20 سال دے ہن، 25 سال دے ہن، تاں زیادہ تر تقریباً 80% تے میں آکھ سڳداں انہیں دے میں ݙٹھے کہ پیٹ نکھتے ہوئے ہن۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ اے ہے کہ معدے یا جگر دا صحیح کم نہ کرݨ، جسم دے وچ ٹھنڈک دا زیادہ ہووݨ۔ حالانکہ جیڑھی جسمانی گرمائش ہے، خون دی گرمی ہے، او طاقت تے جوانی دی علامت ہے۔ جوں جوں تساں نوٹ کیتا ہوسی، عمر گزردی امدی، پچھے بندے دے حرکات و سکنات وی مٹھیاں تھیندیاں ویندیاں، تے اوندے بعد او جیڑھا ہے خود وی سلو تھیندے ویندا، اوندی جیڑھی نشو و نما ہے او رک ویندی ہے۔ وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ خون جوں جوں ٹھردے امدا، او گاڑھا تھیندے ویندا، نال خون گاڑھا تھیوݨ دے پچھے بیماریاں وی ولیٹݨ پئے ڳیاں۔ کہیں ویلے یورک ایسڈ ودھ ڳیا، کلیسٹرول لیول ودھ ڳیا، دل دے مسئلے پیدا تھیوݨ پئے ڳئے۔ تساں نوٹ کیتا ہوسی کہ نوجوانی دے وچ اے چیزاں کیوں نہیں تھیندیاں؟ اوندی وجہ اے ہے کہ اساݙا اوں ویلے خون گرم ہوندے، خون پتلا ہوندے، تے او ساݙے پورے جسمانی جتھاں جتھاں کہ وی جیڑھے اعضاء ہن، ساریاں کوں باہم پہنچدا پیا ہوندے۔ لیکن جیں جیں ویلے خون گاڑھا تھی ویندے تاں او سارے جہیں تے نہیں پہنچ سڳدا، جیندے وچ ول ساݙا پورا انفراسٹرکچر ہے جیڑھا او متاثر تھیوݨ پئے ویندے۔ اے تاں میں تہاکوں اے ݙسیساں کہ اے ٹھنڈک یا سردی خشکی ساکوں تھیندی کیوں ہے؟ اے بیسیکلی ساݙی خوراک دی وجہ کنوں تھیندی ہے، زیادہ تر غذا خوراک کوں آکھسوں۔ اساں جیڑھے خطے اچ رہندے پیوں، اے ہک گرم خطہ ہے۔ اللہ تعالیٰ دی ہک حکمت ہے، کیونکہ جیں جیں ویلے انسان دی تخلیق تھئی ہے تاں اوندے وچ ایندے نال اونکوں پکی پکائی نہیں ݙتی ڳئی۔ اوندے کیتے اے ہئی کہ ایں محنت مشقت کرݨی ہے۔ اے میں اپݨے جیڑھا مشاہدہ ہے نا، اوندے بیس تے آہدا پیاں۔ اگر کتھیں کہ میری غلطی ہے تاں تساں او کمنٹ اچ میکوں لازمی پوائنٹ آؤٹ کریسو۔ بندہ ہمیشہ زندگی ساری سکھدا رہ ویندے، کوئی بندہ سارا، اساݙے عام لوگاں چوں سارا علم نہیں رکھیندا، کیونکہ اے اللہ تعالیٰ دی دین ہے، جیکوں جتنا چاہندے علم ݙیندے، لیکن بندہ اپݨی کوشش کیتی رہ ونڄے تاں او کافی سارا نالج کوں مل ویندے۔ تے میں گزارش کریندا پیا ہم، کیونکہ اساں ہک گرم خطے دے وچ پیدا کیتے ڳیوں۔ پاکستان تقریباً اکثر جیڑھا ہے او ساݙا گرم خطہ ہے، ٻہوں تھوڑے علاقے ہن جیڑھے ٹھنڈے ہن۔ تے اتھاں ول اللہ تعالیٰ نے اے کیتا کہ جیڑھیاں ساݙیاں غذائیں ہن، سبزیاں ہن یا فروٹ ہن، او زیادہ تر ہن جیڑھے او ٹھڈے ہن، انہاں دا اثر ہے جیڑھا او ٹھڈا ہے، سرد خشک ہے۔ تے میکوں جیڑھی سمجھ آئی ہے، میکوں اے سمجھ آئی ہے کہ شاید اے حکمت ہوسی، کیونکہ اساں ہک خطے گرم وچ رہندوں، ݙوجھا جیں جیں ویلے اساں کم کار کرݨے، محنت کرݨی ہے، مشقت کرݨی ہے، تاں اوندے نال اساکوں دے اندر گرمی ودھسے۔ تے غذا دی صورت وچ اللہ تعالیٰ نے ساݙے کیتے اے رکھیا ہویا ہے کہ اساں جوں ہی او ٹھڈی غذا کھاوسوں تے اساݙا بیلنس رہ ویسی، جسم دا جیڑھا او ساݙا مقصد حرارت ہے جیڑھی او پوری رہ ویسی۔ لیکن ہݨ تھی ایندا اتھاں اساں کنے الٹ کم ڳئے۔ او اے تھئے کہ محنت مشقت اساں کینسل کریندے، اوندے بعد اساں گرمی کوں سردی اچ اے سی دی صورت اچ تبدیل کر گھدے، تے غذائیں اساں ٹھڈے توں ٹھڈیاں استعمال کریندے پیوں۔ جیندا اساکوں نقصان اے تھیندا پئے کہ اساݙے جیڑھا او گھندے ہی ٹھنڈک پیوں، اے سی دی صورت اچ ہووے یا جیویں ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ اساں غذائیں جیں جیں ویلے ٹھڈیاں استعمال کریندے پیوں تاں خون دے وچ حرارت گھٹݨ پئے ڳئی ہے، ٹھنڈک ودھݨ پئے ڳئی ہے۔ تے اوندا نقصان ساکوں اے پیا تھیندے کہ جوں ہی خون دے وچ حرارت گھٹدی امدی تے او ٹھنڈا تھیندے اور نال گاڑھا تھیندے امدا۔ اوں گاڑھے تھیوݨ دی وجہ کنوں اڳوں ساݙا پچھے جگر ہی متاثر تھیندا پئے تے او پراپر کم نہیں پیا کر سڳدا، جیندی وجہ کنوں چربی زیادہ تھیوݨ پئے ڳئی، پیٹ ہی ودھ ڳئن تے غذا صحیح ہضم نہیں تھیندی۔ باقی بیماری نال نال چمبڑݨ پئے ویندین۔ اچھا، ہیندی ساریاں کنوں اگر تہاݙے جسم وچ خشکی سردی یا سردی خشکی ہے، تاں ہیندی ساریاں کنوں وݙی علامت جیڑھی میں سمجھداں، او اے ہے کہ تہاݙی سویرے جیں ویلے اٹھسو تاں زبان دا رنگ سفید ہوسی اور زبان ایویں چوٹدی پئی ہوسی، چمبڑی پئی ہوسی، جیویں ہک مقصد خشکی تھئی کھڑی ہوندی ہے نا، او ہوں صورت وچ ہوسی۔ تے نال واش روم جیں ویلے ویسو تے چھوٹا پیشاب ہے جیڑھا، او زیادہ ہوندے وچ پیلاہٹ نہ ہوسی، یا بالکل معمولی جیہاں پیلا ہوسی یا سفیدی رنگ دا ہوسی۔ تے اے ایں شے دی علامت ہے کہ تہاݙے جسم دے اندر ہے جیڑھا، او خشکی سردی یا سردی خشکی ہے جیڑھی، او ودھی ہوئی ہے۔ حرارت جیڑھی پراپر چاہیدی ہی باڈی کوں، او اوندی کمی ہے، جیندی وجہ کنوں اے چیزاں تھیندیاں پئن۔ نال باقی تہاکوں جیویں پہلے میں ݙس ڳیاں کہ بکھ دی کمی، معدے دی جلن، تیزابیت، اور قبض دا مسلسل رہݨ، یا واش روم صحیح نہ آوݨ، یا تعفن، گیس، بدبودار گیس جیڑھی، اے سارے ہیندی علامتاں ہن، کیونکہ جیڑھے کھانا صحیح ہضم نہیں تھیندا تے ول او تعفن پیدا تھیندے تے گیس نال پیدا تھیندی ہے۔ ایندا جیڑھا میں آپ ہی تجربہ کیتے اور جنہیں دوستیں کوں ݙسائے، ایندا بہترین علاج جیڑھا میکوں اپݨا معلوم تھئے، باقی تاں علاج زیادہ ہن۔ ہک تاں پہلی ڳالھ تاں ہے کہ تساں پرہیز کرݨے۔ پرہیز ایں کرݨے کہ جتنی سرد خشک چیزاں ہن، او اوں توں میں ایندے وچ چارٹ شیئر کر ݙینداں کہ تساں ݙیکھ گھنسو کہ اثرات کیا ہن، سرد خشک یا خشک سرد چیزیں دے اثرات کیا ہن یا تر سرد ہن۔ تساں ایندے وچ کوشش کرݨی ہے کہ گرم تر، تر گرم تے خشک گرم یا گرم خشک چیزاں جیڑھیاں، کوئی چارٹ وچ مکمل غذائیں ہن، او تساں جیڑھا اے ݙیکھ گھنسو، اے تساں ݙیہدے پئے ہوسو، چارٹ تہاݙے سامݨے ہے۔ تے ایں کوشش کریسو کہ غذائیں جیڑھیاں تساں ہنیں تے عمل پیرا تھیسو، جیڑھیاں سردی خشکی آلیاں یا ٹھنڈک آلیاں غذائیں ہن، انہیں کوں تساں اوائڈ کریسو، چھوڑ ݙیسو۔ اے ہے ساریاں کنوں پہلی پہلی احتیاط۔ اچھا، ݙوجھا ہیندے کیتے احتیاط دے بعد ہݨ میں تہاکوں ایندا علاج ݙسیساں۔ علاج انتہائی آسان ہے، بالکل سکھا ہے اور نہ ہووݨ دے برابر خرچہ ہے ہوندے تے۔ ایویں سمجھو روپے 8 آنے والا علاج ہے۔ تساں ہک تاں دیسی جویݨ گھن گھنسو۔ جویݨ یاد رکھائے دیسی گھنسو، اے خراسانی نہ گھنسو کیونکہ اوندا ہی ٹھنڈا اثر ہوندے۔ دیسی جویݨ جیڑھی گرم اثر رکھیندی ہے۔ دیسی جویݨ گھن گھنسو، نال جیڑھا تساں دار چینی گھن گھنسو۔ اچھا، اے زمانے جیڑھا نا، جویݨ تاں عام چیز مل ویندی ہے، لیکن کوشش کرے کہ دار چینی جیڑھی، او کوئی اچھا پنساری جیڑھا کوئی ایماندار تہاکوں لڳے، اوں کنوں گھنسو۔ جو ہݨ بدقسمتی نال ایویں ہے کہ مختلف ٻنہیں درختیں دی جیڑھی اے کھل ہے، اوں کوئی اپݨا دار چینی بݨا تے ݙتا ویندا پئے۔ تے ایں چیز کوں غور کریسو اور ایں چیز ݙیکھسو کہ لازمی اے تہاکوں دار چینی اصل ملدی پئی ہووے۔ دار چینی گھن گھنسو سئیں، نال اے جیڑھا جویݨ گھن گھنسو دیسی، جویݨ دی ایویں تساں ہک چونڈھی بھریسو، ایویں ہتھ اچ جیویں چونڈھی اچ آ ونڄے۔ او دار چینی دے ایویں اے چھوٹے چھوٹے ٹکڑے جیڑھے چار پنج کر گھنسو، اونکوں اے جیڑھا تساں اپݨا دودھ پتی اچ، دودھ یعنی اے کہ اصل ہووے، چنڳا دودھ ہووے، جیویں ہݨ کیمیکل ہے، اینکوں اوائڈ کریسو، ویسے صحت دا نقصان ہے۔ تساں اوندے وچ پا گھنسو، اوندی تساں ݙوپہریں the time بݨا گھنو، رات دا بݨا گھنو، اگر تہاکوں زیادہ ہے تاں ݙو ٹائم کر گھنو، ادروائز تساں ہک ٹائم ہی کر سڳدو۔ اے جیڑھا تساں اینکوں او چاہ پیوݨ پئے ویسو ہوندی۔ پتی سٹیسو، چاہ وانگوں چاہ ہی بݨیسو، لیکن اے جویݨ چونڈھی تے دار چینی ہے جیڑھی، او تھوڑی جی او اوندے وچ ملا گھنسو۔ اچھا، ایندے تہاکوں جیڑھا نا ݙو چار ݙینہہ تئیں ایندے اثرات نظرݨ پئے ویسن کہ تہاݙے اندر سستی ختم تھی ویسی، آلس بالکل ختم تھیندی ویسی، چستی آ ویسے، بکھ ٹھیک لڳسے، ہاضمہ ٹھیک تھیسے، گیس ختم تھیسے امدی۔ تے نال تہاکوں مقصد ہے جتنی وی مسائل ہن، او تساں ݙیکھسو کہ بتدریج او تہاݙے گھٹدے امدن۔ ایندے وچ اے ہے کہ بعض اوقات دار چینی کجھ لوگاں کوں سکن الرجی کریندی ہے۔ اگر تہاکوں کھرسی وغیرہ تھیوݨ پئے ونڄے تاں ہک ݙو ڄہاڑے کیتے دار چینی چھوڑ ݙیسو، صرف جویݨ استعمال کریسو۔ تے اوندے بعد ول ݙو ترے ݙینہہ دے بعد جیں آرام تھی ونڄے، ول دار چینی میں تھوڑی جی اوندے وچ ملاوݨ پئے ویسو، کیونکہ کلھی جویݨ اتنا افیکٹو نہیں تھیندی تے جتنا دار چینی دا فائدہ ہوندے۔ اچھا، ایندے وچ تساں ہک لونگ وی سٹ سڳدو، لیکن اے نوٹ کیتا کہ کجھ لوگیں کوں لونگ نال قبض تھیوݨ پئے ویندی ہے۔ اگر تہاکوں لونگ نال قبض تھیوݨ پئے ویندی ہے تاں ول چھوڑ ݙیسو، تے صرف دار چینی تے تساں اپݨا جویݨ دیسی ہے جیڑھی، او استعمال کریندے رہ ویسو۔ انشاءاللہ تعالیٰ میکوں یقین ہے کہ تساں میکوں دعائیں ݙیسو، جیں جیں ویلے تساں استعمال کریسو، اور جنہیں جنہیں کوئی مسئلہ ہووے، تساں انہیں کوں استعمال کرو۔ اگر کوئی شوگر پیشنٹ ہے تاں بے شک او چینی نہ پاوے چاہ دے وچ، ایویں چاہ پی گھنے دودھ آلی، کیونکہ دودھ دے ایندی میں تہاکوں حکمت ݙساں کہ جوین وی کافی ساری خشک اثر رکھیندی ہے، دار چینی وی۔ خشکی پچھے جسم وچ ودھ ونڄے تاں او وی نقصان دہ۔ تے دودھ پتی دا فائدہ اے تھیندے کہ او دودھ ہے جیڑھی ہوندی خشکی ہے جیڑھی او گھٹا ݙیندے جوین دی، تہاکوں گرمی مل ویندی ہے، تہاݙے خون کوں حدت مل ویندی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ جیں ویلے تساں استعمال کریسو تے یقیناً میکوں دعائیں ݙیسو اور ایں ویڈیو کوں لائک کریسو، دوستاں نال شیئر وی کریسو۔ اگر تساں سبسکرائب نہیں کیتا میرے چینل کوں تاں سبسکرائب وی کر گھنسو، کیونکہ میں انہاں صحت دے متعلق جیڑھیاں میرے اپݨے تجربے چ آئے ہوئے چیزاں ہن، او میں شیئر کریندا رہ وینداں۔ اور میری کوشش ہے کہ بنی نوع انسان کوں جتنا میں فائدہ ݙے سڳداں اپݨے طرفوں میں ݙیواں۔ تے انشاءاللہ تعالیٰ اے فائدہ تھیسے تہاکوں، میکوں دعائیں یاد رکھیسو۔ ہݨ تک اتنا ہی، انشاءاللہ ملسوں وت نویں ویڈیو اچ۔ رب راکھا، اللہ سوہݨے دی امان۔